سائين منهنجا نوان آباد جي پٽن کان بهترين ايڊيٽر ۽ اسان جي همسفر ساٿي سڪندر علي مهر جي چونڊ ئي بهترين غزل. منهنجي يادن کي سيني ۾ لڪائي ڇا ڪندين تون. ها منهنجي يادن کي سيني ۾ لڪائي ڇا ڪندين تون منهنجي خوابن کي اکين ۾ سجائي ڇا ڪندين تون مان ته هڪ تنها مسافر آهيان منزل کان آهيان واقف، منهنجي اجڙيل دل کي سجائي ڇا ڪندين تون؟ منهنجي اجڙيل دل کي سجائي ڇا ڪندين تون؟ نيون راهون، نيون خوشيون، منتظر آهن تنهنجون، منهنجي بي رونق راهن ۾ اچي ڇا ڪندين تون؟ منهنجي بي رونق راهن ۾ اچي ڇا ڪندين تون؟ مون سان هميشھ کان رهيا آهن گڏ ٽنگ ۽ غم، مون سان هميشھ کان رهيا آهن گڏ ٽنگ ۽ غم، اهڙي ڏکايل سان دل لڳائي ڇا ڪندين تون؟ منهنجي تقدير ۾ صرف اونداهي ئي اونداهي آهي. منهنجي تقدير ۾ صرف اونداهي ئي اونداهي آهي. هتي محبت جي شمع ٻاري ڇا ڪندين تون؟ دلدل ۾ ڪاسي وئي آهي منهنجي جيون جي ٻيڙي. دلدل ۾ ڪاسي وئي آهي منهنجي جيون جي ٻيڙي. دل پرويز سان لڳائي ڇا ڪندين تون؟ دل پرويز سان لڳائي ڇا ڪندين تون منهنجي يادن کي سيني ۾ لڪائي ڇا ڪندين تون منهنجي خوابن کي اکين ۾ سجائي ڇا ڪندين تون ها منهنجي خوابن کي اکين ۾ سجائي ڇا ڪندين تون. سوچون اينديون جڏهن منهنجون توکي سک سمورا ويندئي ڦٽي ڪڏهن ويس ڪري تون ڪارا جاني ڏينهن رات مٺا پوء جلندين تون روئي سڏڪا ڀري مونکي سا.